Ма лайлатул қадр. Эй Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам, оё ту намедонӣ, ки ин шаби қадр чӣ шаб аст, чӣ қадр дорад, чӣ арзиш дорад, чӣ фазилат дорад, чӣ бузургӣ дорад? Оё тира намедонӣ, ин малоикаҳо ҳамроҳи Ҷабраил алайҳиссалом ба чӣ хотир поён мешаванд? Раббулоламин дар ин оят Худованд ҳазрати Ҷабраила дастур медодааст, амр мекарда, мегуфта: ай Ҷабраил, ин шаб та ту поён ша, яъне ба рӯи замина бура. Қадр ибодат карданаш аз 1000 моҳ беҳтар аст. Нагуфт Худованд дар ин оят, нагуфт, ки баробари 1000 моҳ, балки аз 1000 моҳ ибодат кардан. Саллаллоҳу алайҳи васаллам, оё ту намедонӣ, ки ин шаби қадр чӣ шаб аст, чӣ қадр дорад, чӣ арзиш дорад, чӣ фазилат дорад, чӣ бузургӣ дорад? Оё тира намедонӣ? Агар надонӣ, бидон: лайлатул қадри хайрун мин алфи шаҳр. Шаби қадр ибодат карданаш аз 1000 моҳ беҳтар аст. Нагуфт Худованд дар ин оят, нагуфт, ки баробари 1000 моҳ, балки аз 1000 моҳ ибодат кардан беҳтар аст. Бубина, ки ҷавоби он орзуву таманнои ҷаноб пайғамбар дар ин оят гардонда шуд. Ҷаноб пайғамбар гуфт: ай кошке ки умматҳои ман умри тӯлонӣ ва зиёд медиданд, ҳазорҳо сол, ҳазорҳо моҳ дар роҳи Худо хизмат мекарданд, ибодат мекарданд. Вақте ки, яъне, ҳусус хӯрд, орзу кард, Худованд ҷавобша гардон, гуфт: агар уммати ту беҳимматӣ накунад, сустӣ накунад, танбалӣ накунад, заифӣ накунад, дар ин шаби қадр шаб зиндадорӣ кунад, ибодат кунад, савоби 83 солу 6 моҳ ибодат аз худ мекунад. Бубин, фақат як сол, як шаб, як шаб ибодат карданаш савоби 1000 моҳ ибодати ғайри рамазона дорад. Бубина, фақат як шаби қадр, як шаби қадр ибодаташ баробари чӣ ҳаст? Баробари як умри инсоне, ки 83 солу 6 моҳ умр мебина, 83 соли умрша дар ибодату бандагии Худо мегзарад. Як шахси солиҳ, як шахси ибодатгар, як шахси хеле бандаи хуби Худо. Агар инсон ба ҳузури дил, ба ихлоси комил фақат як шаба хос ба хотири Худо ҷидо кунад, яъне сустӣ на. Имшаб шаби танбалӣ нест, бародари азиз. Имшаб шаби мавсим аст, мавсиме аст, ки инсон бояд ҳаракат дошта бошад, бояд истифода бубарад ибодаташ. Ҷаноби Худованд гуфтанд, ки чӣ ҳаст? Беҳтар аз 1000 моҳ ибодат кардан. Акнун хусусиёте, ки ин шаб дора: таназзалу лмалаикату варрӯҳу фиҳа биизни раббиҳим мин кулли амр. Дар ин шаб Рӯҳул-Амин, ки ҳазрати Ҷабраил алайҳиссалом аст, ва малоикаҳои осмон, ки аксари онҳо малоикаҳои муқарраб ҳастанд. Малоикаҳо, бародарони азиз, онҳо маъсуму аз гуноҳ покиза ҳастанд. Онҳоро Худованд аз нур халқ кардааст. Онҳо ягон зарра гуноҳ намекунанд, аз тоату бандагии Худо саркашӣ ва нофармонбардорӣ намекунанд. Онҳо нафсу шаҳват надоранд, фақат ақл доранд, ибодат мекунанд. Ин малоикаҳо, ин бандаҳои покизаву хоси Худо дар ин шаби қадр барои табрикот, барои зиёрат ва барои он ҳадияҳову, яъне, дастуре, ки Худованд барои онҳо медиҳад, онҳо ба назди мо шабзиндадорҳоро поён мешаванд. Дар тафсири ин ояте, ки таназзалу лмалоикату ва рӯҳ, ки дар ин шаб малоикаҳои осмон ва ҳазрати Ҷабраил поён мешавад, муфассирин як ҳадисе оварданд. Гуфтанд, ки дар ин шаб Худованд ҳазрати Ҷабраила дастур медодааст, амр мекарда, мегуфта: ай Ҷабраил, ин шаб та ту поён ша, яъне ба рӯи замина бура, кадом бандае аз бандаҳои ман бедор боша, шабзиндадорию ибодат куна, ба ин болу пари худу сар бадани ӯра маҳз бикаш, яъне ин парҳота да сар бадани ӯ бумол, бишак, бирасон. Ҷаноби пайғамбар гуфтанд, ки ҳазрати Ҷабраил поён мешавад. Ҳар шахсияте, ки ибодатгар асту шабзиндадор аст, ҳазрати Ҷабраил ба он болу параш сар бадани ира маҳз мекаша. Баъд аз ин ин шахсият ҳаргиз бадбахту расвову ҷаҳаннамӣ намегардад. Бубине, инам як башорати хуше ҳаст. Барои кӣ? Барои шабзиндадорҳои ин шаб. Ҳар шахсияте, ки ин шаб ибодат кард, Ҷабраил алайҳиссалом чӣ кор мекардай? Болу парша да сару бадани он шахсият мемолидай, мешакидай ва ин шахсият абадӣ дигар бадбахту хор намешудай. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. اینها اکنون این ملائکه ها همراهی جبرائیل علیه السلام به چی خاطر پایان میشوند؟ رب العالمین در این آیت بیان کرده است. هر کدام به یک امر از جانب خدا مأمور هستند، وادار هستند، خداوند اونها را دستور داده است. شاید بعضی اونها از اون رحمت و خوشی هایی که خداوند در قسمت ما بنده هاش کشیده است اونها میارند، بعضی اونها یعنی خبر مغفرت و پاکیزه شدن از گناه هم میارند، بعضی اونها یعنی مقدرات انسان دیگرگون کنی، یعنی بدبختی ها را، بدی ها را، ناخوشی ها را از حیات دور کنی می آیند. یعنی هر کدام اونها از جانب پروردگار دستور مأمور هستند، خداوند اونها را امر کرده است، به یک امر پایان می شوند. نه تنها اینکه یعنی روی زمین بیایند و عبادت ما را تماشا کنند، حتی در بعضی از روایت ها آمده است که وقتی ملائکه هایی که پاکیزه هستند، یعنی معصوم هستند، وقتی عبادت شب زنده‌دارهای این شب می دیدند و می دیدند که خداوند در این شب برای این بنده ها چقدر ثواب بزرگی در حقشون می بخشد، اونها هم این ثواب آرزو میکردند، اونها هم یعنی تمنا میکردند که ای کاش که این ثواب برای ما هم نصیب میشد. اما این ثواب و این شب قدر خاص برای ما امت اسلام، امت محمد مصطفی صلی الله علیه و سلم است. اکنون دیگر خوبیه که در این شب است، سلام هی حتی مطلع الفجر. برای شب زنده‌دارهای این شب، برای شخصیت هایی که در این شب شب زنده‌داری میکنن، عبادت میکنن، از جانب خداوند خبری سلامتی هست. یعنی در این شب خداوند این شب زنده‌دارها را عذاب نمیکنه، عتاب نمیکنه، بلا را به بالاشون نمیاره. در این شب عبادتگرهای این شب بدبخت و رسوای دنیا و آخرت نمیگردانه. یعنی خداوند خبر سلامتی داده است، خبر داده است که کسی که در این شب عبادت کرد او شخصیت سلامت میمانه. یعنی که از قهر و غضب الهی، از عذاب الهی، از رنج مشقت دنیا و آخرت او شخصیت سالم میمانه، سلامت میمانه. حتی مطلع الفجر، تا یعنی که برآمدن آفتابی سحر 27، یعنی فردا تا سحر. اکنون برادران عزیز بزرگوار، پیغمبر بزرگوار صلی الله علیه وسلم هم در حدیث مبارکشون درباره فضیلت این شب فرمودند که من قام لیلة القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. گفتن هر شخصیتی که شب قدر شب زنده‌داری کنه، عبادت کنه، خداوند عبادت‌هایی که تا این لحظه را، گناهایی که تا این لحظه را کرده بود، تمام گناه‌های گذشته‌ش مغفرت میکنه، گناهاش میبخشه. یعنی که خداوند به سبب عبادت شب زنده‌داری این شب گناه‌های یعنی که را انسان عبادتگر میبخشید است. به همین خاطر ما و شما برادرای عزیز بزرگوار از این لحظه ها استفاده ببریم، از این شبها حرکت کنیم که استفاده ببریم. ببینید چقدر شبها کوتاه هستند. وقتی ما تراویح میخوانیم خودش تقریبا ساعت به 1 می آید، از این جانب ساعت 3 خودش بامداد می شود، ساعت 4 یعنی 26 4 و 27 افتاب می براید. اون قدر زیاد نیست. انسان می تواند که در این شبهای کوتاه هم شب قدر عبادت کنه، هم از ساعت 4:30 او جانب چه خواب روه. در جای دیگه میگه ز قرآن پیش خود آینه آویز، دیگرگون گشته ای از خود بگریز. ای مسلمان، از گفته قرآن، از تعلیم قرآن، از پند و حکمت و نصیحت قرآن در پیش خودت همچو آینه برین بگذار و عملهای خود، سر و صورت خود، زندگی خود، فعل و کردار خود در او آینه قرآن نگاه کن، دیگرگون شده ای، رنگ و بو از قرآن نداری. به همین خاطر وقتی که از قرآن دور شدی برادر عزیز و بزرگوار، ببین که چقدر رنج عذاب میکشی. این قرآن کتاب چی هست؟ کتاب زندگی هست. اکثر مردم ما شاید از بس که از علمش دور هستن فکر میکنن که قرآن برای چی باشه؟ برای مرده ها، یعنی در حق مرده ها ختم کردن، در حق مرده ها در سر مزار سوره تبارک خواندن، در سر قبر پدر و مادر آیت خواندن. البته برای مرده هم رحمت است، اما من و شما زنده ها زیادتر به این قرآن محتاج هستیم. برادران عزیز، اگر بخواهی راه حل تمام مشکل ها را قرآن بیان کرده است. خداوند قرآن میگه لا رطب ولا یابس الا فی کتاب مبین، یگان تر و خشک نمانده است مگر اینکه خداوند در این قرآن او را بیان کرده است. هر چیزی که انسان میخواهد از قرآن پیدا کرده میتواند. درباره احترام پدر و مادر قرآن صحبت میکنه، درباره معامله بین زن و شوهر قرآن صحبت میکنه، درباره دوستی و محبت بین اکا و دادر قرآن صحبت میکنه، درباره تمام حتی خرید و فروش، نکاح و طلاق، حتی قرض دادن و قرض گرفتن، هر چیزی که در یعنی زندگی انسان لازمی و ضروری است اون باره قرآن صحبت میکنه. اما متاسفانه ما از علمش دور هستیم. اکثر مسلمان امروزه از علم این قرآن دور است. و پیغمبر بزرگوار صلی الله علیه وسلم درباره شخصیت هایی که یعنی از این شب استفاده نمیبرند، از این شب یعنی عبادت نمیکنن، جناب پیغمبر بسیار یعنی تهدید سرزنش سختی کردند. حدیث خیلی طولانی هست. در آخر این حدیث جناب پیغمبر گفتن که فیه لیلة خیر من الف شهر، گفتن در این ماه شبی هست که عبادتش بهتر از 1000 ماه هست. من حرم خیرها فقد حرم، گفتن هر شخصیتی که در این ماه خودش محروم گردانید، در این شب هر شخصیتی که از عبادتش یعنی از ثواب این شب خودش محروم گردانید، او شخصیت از تمام خوشی ها و خوبی های حیات خودش بی نصیب گردانده است. یعنی کسی که استفاده نبرد از این شب، او شخصیت چیکار کرده است؟ از همه خوشی ها و خوبی های یعنی این ماه خودش محروم گردانده است. لا حول ولا قوة الا بالله العلی العظیم. حضرت عایشه مادرمون رضی الله تعالی عنها از پیغمبر بزرگوار صلی الله علیه وسلم پرسیدند تا یا رسول الله، وقتی که ما شب قدر پیدا کردیم، در شب قدر حاضر شدیم، آیا کدام دعا را ما زیادتر دعا کنیم؟ کدام دعا برای ما بهتر است که زیادتر اون دعا را تکرار کنیم؟ حضرت فرمودند که این دعا را شما زیادتر دعا کنید که اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا. این دعا را اگر به زبان یعنی تاجیکی هم عربیش ندانی به تاجیکی هم دعا کنی میشود. جناب پیغمبر گفتن شما دعا کنی که ای پروردگار ذاتی تو، ای الله تو بسیار بخشنده مهربان هستی، بخشیدن دوست میداری، ای پروردگار در این شب گناه های ما را ببخش. یعنی این جمله را اگر شما لفظ عربیش هم که ندانی میشود که به زبان یعنی خودمون به زبان تاجیکی را تکرار کنی. خداوند گفته که جناب پیغمبر صلی الله علیه و سلم حضرت عایشه مادرمون تعلیم دادن که یعنی دعا کنه که ای پروردگار تو بسیار بخشنده مهربان هستی، بخشیدن دوست میداری. در اصل خداوند بخشیدن دوست میداره. بخشش گناه وقتی بنده نزد خدا توبه میکنه و از پروردگار طلب مغفرت میکنه، خداوند چقدر خرسند و خوشحال میشده است. از حد زیاد خداوند خرسند میشده به توبه کردن بندش. یعنی که این دعا را حضرت عایشه مادرمون گفتن که این دعا را کنه که ای پروردگار تو بسیار بخشنده مهربان هستی، بخشیدن دوست میداری، در این شب گناه های ما را